Willkommen, Deutsch und Baluchi zu lernen. وش اتک ئے جرمن و بلوچی ءِ وانگ ءَ۔ ما ادا وانیں، sich und anderen vorstellen۔ وتا و دومیگانی پجار کنگ۔ sich وتی، und و، anderen دگرانی، vorstellen پجار کنگ۔ Füllen Sie das Formular aus. Füllen Sie. Füllen مطلب پر کنگ چیزے۔ اے یک پیپرے، فارمولائے۔ اے گوشی کہ füllen Sie das Formular aus۔ اے پیپرا، اے فارمولایا پر بکن۔ Füllen پر کنگا گوشاں، Sie تو، das اے فارمولا، ausfüllen پر کنگ بیت۔ پدا اے چونیں لبزیں ausfüllen، چونکہ اے trennbare Verb ے، ہمے وجہ اے یک حصہ ایشی ادا کئیت، دومی حصہ ادا کئیت۔ اے aus گوں ہمے füllen ءَ برنگ۔ بلے اے ویربانی واسطہ الگ یک ویڈیو ما اڈ کناں۔ گڑا نام کئیت اول سرا۔ فارمولا کہ تو پر کنگا شروع بیت، دیما کئیت نام، Alter، Land، Wohnort۔ نام و نام، بلوچی ہم نام گوشنی۔ Alter یعنی کہ تئی عمر۔ و Land مطلب کہ تئی ملک۔ Wohnort تئی نندگ ءِ جاگہ۔ Wohnort مند یا Wohnort، تمپ یا Wohnort، و تربت یا Wohnort، بلے کیچ Wohnort نہ ایں، بلوچستان Wohnort نہ ایں۔ Ort فرض کن ڈسٹرکٹ، ڈسٹرکٹ یک Wohnort نہ۔ ہرچ ڈسٹرکٹ الگ یا Wohnort۔ Wohn نندگا گوشاں، Ort تو چونے جاگہ گوشنت، یعنی نندگے جاگہ۔ بلے تو ادا فرض کن تو تلمب ءَ نشتگے، گڑا تو ادا تلمب لکھت نہ کنے، تو مند لکھت کنے۔ تو فرض کن جرمنی شہر ہنوفر ءَ نشتگے، بلے ہنوفر شہر توکا دگہ بازار و کستے دگہ تو بازاری نوردشٹٹ ءَ نشتگے، تو ادا نوردشٹٹ لکھت نہ کنے، تو ادا ہنوفر لکھے۔ نی ہمے وڑا تو مند ءَ تلمب ءَ نشتگے، گڑا تو ادا مند لکھے۔ تو تمپ ءَ، جہلکان ءَ، سرکان ءَ ہمودا نشتگے، گڑا تو تمپ لکھے۔ گڑا نام، تو دا نام ءَ لکھے، من وتی نام ءَ لکھاں، منی نام نوید ایں۔ من وتی نام ءَ لکھاں۔ او من وتی عمر ءَ لکھاں۔ 27 سال ایں۔ او ادا کہ اے چونکہ فارمولا اے، گڑا تو ادا یکو ہما نمبر وائز لکھت کنے نا، یا کہ تو ادا اے وڑا ہوں لکھت کنے۔ 27 Jahre۔ Jahre، 27 سال۔ و تو ادا لکھے کہ منی ملک بلوچستان ایں، گڑا من بلوچستان لکھاں۔ او ما ادا لکھاں منی Wohnort و من وتی ہنیگیں Wohnort ءَ لکھاں، منی ہنیگیں Wohnort گوٹنگن ایں۔ گوٹنگن ایں۔ اے یک مثالے من جاگہے لکھاں۔ و اے جاگہ ءِ نام اٹے مزن بیت۔ نامے بیت، آئی ءِ اولی اسپلنگ ہر ٹیم ءَ مزن بیت۔ او جملہ ءِ، بس ترا جملہ ءِ لکھی، جملہ ءِ اولی اسپلنگ مزن بیت و بقا کسان بنت و نام ءِ ہر چوڑیں نامے بیت، بلوچستان ءِ نامے، اے گوٹنگن یہ نام اے بازاری ہے۔ یا کہ ما ادا تمپ لکھاں۔ اے گوٹنگن کٹ کناں تاکہ مردمے سمجھ بیت شتر۔ تمپ۔ اے تمپ ٹی کہ من کسان کتا، گڑا اے چو نام یہ پجار نہ دنت نا، گڑا ٹی مزن کنگی۔ تمپ۔ ما اے پر کو۔ و ما گندیں یکے دومی ءَ پدا دومی۔